نستعينه ونستغفره ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده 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 لا شريك له ولا وزير له ولا مشير له وحده لا شريك له ولا ضد له ولا ند له وحده لا شريك له ولا مثل له ولا مثال له وحده لا شريك له ولا أول له ولا آخر له وحده لا شريك له ولا ولد له ولا والد له ونشهد أن سيدنا ومولانا وحبيبنا وحبيب ربنا وشفيعنا وسيدنا وسندنا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون وقال النبي صلى الله عليه وعلى آله وصحبه وسلم إذا ظهرت البدع أو الفتن وشتم أصحابي فليظهر العالم علمه فإن لم يفعل فعليه لعنة الله والملائكة والناس أجمعين أو كما قال رسول الله صلى الله عليه وسلم عزيزانو د پېښور
ددے محلے اسی دن کو مشرانو کشرانو علماء طلباء خصوصا سرکاری افسرانو رونو پدے اچانک او مختصر غندے وقت کی چونکہ دا ملگرو دا طرفنا بار بار دا اصرار اوشا چه تاسو شیعگانو تا کافر وائی پس بنیاد باندی اغوی تا کافر وائی او تا تام خصوصاً دا دی فتوی پا وجہ باندے مختلف تکالیف رسولی شیدی دا کورن ایجنسی افسرانو تا پا دی تکی باندے ایجنسی بدر کرے او دا ایجنسی پا حدودو کی اتا باندے دا امامت او دا خطابت پابندی لگاولی دا او دیر و بد نظر باندے تا تا غوی گوری او یو افسر ہم ستا دا خبرو اور دلو تا تیار ندے نو سو ضرورت تا چھ تا دا فتوہ لگاولا نو دا آغی سوال پا جواب کی زد شیعگانو دا کتابونو یو سو حوالے پیشکوم چی شیعگان سمر جرعتمند او سمر جری او سمر گستاخان دی چی آغوی زمن پا اسلامی ملک زمن پا علاقہ کی زمن خور مور زمن دین اسلام بلکہ زمن دا اللہ پوری آغوی سمر زبان درازی کرے دا او دا اغوی افسران دا اغوی پا ہر خبرہ کی طرفداری کی من چی دا خپل خور مور زکت صحابہ اکرام او دا اغوی دا پیغمبر علیہ السلام دی بیانے دا زمن تاسو خین دے مین دی من چی پا اغوی باندے غیرت کرے رے من صرف دا دے زمانے دے بدزبان شیعگانو تا کافر ویلی دی نو زمنگ افسران زمنگ یہ خبر اوردلو تا تیار نوی نو کم سنی چیزان لسنی و مسلمان وی دل تام کردی زمنگ دا یو سو حوالے واوری نو کا ایمانی جذبہ و غیرت پکی نو امید دے چی آغبا اللہ او دا رسول طرفداری اوکی او دا شیعگانو او دا باطل پرست و ملکانانو او دا شیطانانو خبر با وانوری عزیزانو شیعگانو مشہور کتاب اصول کافی ابو جعفر محمد بن یعقوب بن اسحاق الکلینی بھی کلے رہے احاغا پا اول جلد صفحہ نمبر 328 کی لکی چدارے ترجمہ دارا چھ اللہ تعالیٰ کبھی کبھی جھوٹ بولتا ہے اور غلطی بھی کرتا ہے دا سمرہ جو رتم اندانا اور گستاخانہ الفاظ دی چھ دے اسلام پا ملکے دے مسلمانان پا ملکے دا چھاپ کی گی دا حوالے زدر طویم تاسے واوری ابو جعفر محمد بن یعقوب بن اسحاق الکلینی تو اصول کافی جلد اول صفحہ نمبر 328 کی لکی
اللہ تعالیٰ کبھی کبھی جھوٹ بولتا ہے اور غلطی بھی کرتا ہے. مولوی مقبول حسین دہلوی, ترجمہ مقبول, صفحہ نمبر 479 کے. لیکن شراب خور خلفاء کی خاطر قرآن تبدیل کر دیا گیا. صحابہ کرام و خلفاء راشدین و تحاغوی شراب خور خلفاء وی. وہ گو رہے دے مقبول حسین دہلوی کتاب ترجمہ مقبول صفحہ نمبر 479 اسلام پور لاہور افتخار بک ڈپو کی چھاپ شہر ہے. وہی کہ شراب خور خلفاء کی خاطر قرآن تبدیل کر دیا گیا. امدارنگی تفسیر صافی کی یہ شیعہ مصنف جلد نمبر 1 مقدمہ نمبر 6 صفحہ نمبر 30 کے لکھی, اس قرآن میں کفر کے ستون کڑے کر دیے گئے ہیں. چپدے قرآن کے دو کفر ستنے ادرولی سیجی, یعنی دا قرآن بدل کرے سیرے پدے کے دے اسلام خبری نشتا بلکہ دو کفر ستنے پکے ادرولی سیجی. امدارنگی انوار العمانیہ کے جلد نمبر 2 صفحہ نمبر 307 تہران کے چاپ سیرے آغلی کی یوں مصنف اصلی قرآن جو علی نے جمع کیا تھا وہ مہدی لے کر آئیں گے. چھ اصلی قرآن کے کم حضرت علی جمع کرے ہو آغب ہم مہدی روڑی او دا اوس موجودہ قرآن چھے دا قرآن نرے پدے کے دو کفر ستنی. او بلا حوالہ ہو گو رہے یو شیعہ مصنف انتہائی گستخانہ آمیز انداز باندلی کی, قرآن میں اگر تحریف نہ ہوتی تو اماموں کے نام موجود ہوتے. وہی کہ قرآن کے بدلی نہ ویشے تو قرآن کے غلطیانی نہ اکڑی شی نو بیابد امامانو نمونہ پکے موجود ہو. اوگر شیعگانو کتاب تفسیر عیاشی جلد نمبر 1 حدیث نمبر 4 صفحہ نمبر 13 مطبوعہ تہران. قرآن کے اللہ فرمائی انا نحن نزلنا الذکر و انا له لحافظون, چھو قرآن ما نازل کرے دے او زے حفاظت کوم. سیاگان وہی کی پدے کی تحریف سے دے یعنی گوئے کی دا اللہ حفاظت ہوئی ناقص گن. امدارنگی مرزا بشارت حسین اخپل کتاب حیات القلوب مترجم جلد نمبر 3 صفحہ نمبر 10 کی لکھی, موجودہ قرآن تحریف شدہ ہے. کہ دا موجودہ قرآن دا تحریف شدہ ہے دے کے گدولی بدلو شرے لے. عبدالقریم مشتاق بشیگان و مصنف تے عبدالقریم مشتاق آغا پخپل کتاب 1000 تمہاری 10 ہماری صفحہ نمبر 560 کی لکھی, جمع قرآن جو بعد از رسول صلی اللہ علیہ وسلم کیا گیا اصولا غلط ہے. وہی قرآن جمع کے دل چھے پیغمبر علیہ السلام نہ بعد شرے دا اصولا غلط ہے. انوار العمانیہ کے شیعہ مصنف جلد نمبر 2 صفحہ نمبر 363 اور 364 کی لکھی, شیعہ اس قرآن کی تلاوت اس لیے کرتے ہیں کہ امام نے ہمیں کہا ہے کہ جب تک مہدی نہ آئے اس قرآن کو پھڑتے جاؤ. وہ شیعہ دے قرآن تلاوت ذکر کی کہ من تا امام لے لی دی کہ ترسو پر مہدی تاسو تا کا صحیح قرآن نہیں راوڑے نو دا تاسو وے, یعنی مانا دارا چھ زمن خود دے ویلو تسڑو نو ورزی دا خو غلط قرآن دے خو منگ ذکر ہوئی کہ من تا خپل امام لے لی دی چھ دے صحیح قرآن راوڑلو پورے تاسو دا وائے. اگر ہے انوار العمانیہ جلد نمبر 2 صفحہ نمبر 363 اور 364. احتجاج تبری کیوں شیعہ مصنف لکھی, منافقین نے قرآن مجید سے بہت کچھ نکال دیا ہے. وہی منافقان و دو قرآن مجید ندیر سے استدی صحابہ کرام و قرآن جمع کرے عثمان ذو النورین رضی اللہ تعالی عنہ یا
امیر معاویہ رضی اللہ تعالی عنہ چاہا کاتبین وحیو او یا ابو بکر صدیق عمر فاروق رضی اللہ تعالی عنہما چاہا غوی دی سی سارا نہ کرے وا ہا غوی تا وی کہ منافقین وی منافقین نے قرآن مجید سے بہت کچھ نکال دیا ہے احتجاج تبری جلد نمبر ایک صفحہ نمبر 382 اور 383 کے مطبوعہ قم امدارنگے صفدر حسین نجفی جامعۃ المنتظر والا آغا پا احسن المقال جلد نمبر 2 صفحہ نمبر 336 کی لکھی امام مہدی جب آئے گا تو اصلی قرآن لے کر آئے گا چھے امام مہدی کا لراشی آغا با اصلی قرآن راوری دا اوز قرآن چھے دا اصلی نرے مصنف نوری تبرسی آغا پا فصل الخطاب فی تحریف کتاب رب الارباب صفحہ نمبر 4 کی لکھی جو شخص یہ کہے کہ موجودہ قرآن مکمل ہے وہ جھوٹا ہے پورا قرآن حضرت علی نے جمع کیا تھا وہی کہ کم سڑے وہی کہ دا موجودہ قرآن مکمل دے وہی آغا دروغ دنے دے پورا قرآن وہی حضرت علی جمع کرے ہو آغا قرآن دی وہی کہ امام غائب سرور سرے دا قرآن غلط تے قلید مناظرہ صفحہ نمبر 311 کی لکھی حضرت عائشہ کے حسن و جمال نے حضور کو دیوانہ بنا رکھا تھا شیعہ مصنف لکھی کہ حضرت عائشہ حسن و جمال پیغمبر لیوانے کرے ہو دا الفاظ دا مسلمانانی دی اگر دا شیعہ گانو کتاب قلید مناظرہ صفحہ نمبر 311 ملک محمد شریف ملتان سلیم بن قیس کوفی اردو و کتاب لے آغا صفحہ نمبر 197 کے لکھی حضور صلی اللہ علیہ وسلم علی عائشہ ایک چرپائی پر سوتے تھے آوئی چھ پیغمبر او حضرت علی او عائشہ درے والا پیو کٹ کے ودکے دل دا خبر کب دا غیب بنیدی وجہ دا دا چھ غیبت ودا سے گناہ دا چھ آوار کی شیعگان کئی نو کما ور تا کافر ہوئے نو زا کافر شم پا غی او زا جنسی بدر شم او پا ما پا بندیانے ہو لگے دے او نن ما دمر ظلم کرے ہوئے چھ نن زما درخواست قدر یو افسر نہ قبل ای او نئی گوری خوز صرف دے جواز پیش کوم چھ منگ دا کم وجہ نا کافر ور تاویلی دی نو منگ او سم ور سر نرمی کرے گا بہر صورت تحفہ حنفیہ غلام حسین نجفی کتاب دے تحفہ حنفیہ آگے کے صفحہ نمبر 272 کے غلام حسین نجفی لکھی حضور صلی اللہ علیہ وسلم عائشہ سے حالت حیض میں جمع کرتے تھے وہی پیغمبر علیہ الصلوۃ والسلام دا عائشہ رضی اللہ تعالی عنہا سرا دا جمع پا وقت قربانی کولا دا سے الفاظ کا استاد پبارک استاد خضی پبارکی سوکو آئی نو تبہ جواندے پرے ندے لیکن دا پیغمبر علیہ الصلوۃ والسلام و دا عائشہ شاگز مونگ دا طول امت مور دا دا حقی پبارکی ویلی دی اور وہ سمتا ہوئے اس استاد زیادہ کرے رہے غلام حسین نجفی جامعۃ المنتظر لاہور والا دا حضوری او کتاب دے تنزیح الانصاب حصہ 2 صفحہ نمبر 56 اغلی کی انس بن مالک ساتھی میں دربان رسول صلی اللہ علیہ وسلم جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی جماع کی خبریں رکھتا تھا وہی انس بن مالک چاہا دا پیغمبر علیہ الصلوۃ والسلام دربانو اور دا شراب و ساکیو آغا وی دا پیغمبر علیہ الصلوۃ والسلام دا جماع دا پیغمبر دا کوروالی خبرن آغا خبرو دا پیغمبر دا شپے کور والا سرچکم کوروالے کولوی انس دا حقو خبرن خبرو دا الفاظ دل تام کر مسلمانان دے واوری حوالو سرویم دا زر دیر پچلن سرویم چی دا حوالی چی دا کلی زبیانوں دا دے ویو کتیشی تچرد شیعگانو پا دخو کتابونو کی دا خبری دا خلا دیری وڑی وڑی خبری دی دین ہم غٹی غٹی خبری شیعگانو کلی کلی نی نو زبا بالکل اخپل لاس باندے دستخط ورتاو کم چھے ماری شوٹ کی تفسیر عیاشی جلد نمبر 1 حدیث نمبر 76
صفحہ نمبر 181 تہران کے چاپ شویرے آغا پدے صفحہ کیلئے کی تمام پیغمبر زندہ ہو کر حضرت علی کے ماتحت ہو کر جہاد کریں گے وہی تمام پیغمبران با اللہ جواندی کی بیا بدا حضرت علی رضی اللہ تعالی عنہ دا کمانڈ لاندے تول جہاد کی تول پیغمبران دا حضرت علی نا لاندے با جہاد کی تفسیر عیاشی جلد 1 حدیث نمبر 76 صفحہ نمبر 181 تہران کے چاپ شویرے داتا سجاؤ گو رہے حیات القلوب کے ملا باقر مجلسی لکھی حیات القلوب جلد نمبر 1 صفحہ نمبر 459 لکھی کہ حضرت یونس نے ولایت علی کو قبول نہ کیا جس کی وجہ سے اللہ تعالی نے مچھلی کے پیٹ میں ڈال دیا وہی یونس علیہ السلام دا حضرت علی ولایت قبول کرے نو دھاگے پا وجہ باندے دا مہی پخے تک اللہ واشاولو یعنی عذاب والا ورک چتا دا حضرت علی ولایت سنگے نرے منلے گورا دا حوالے سر خبر اکوم دانا چیسے زبانی خبر اکوم پکار دے چھ ہر یو سڑے دے دا حوالے دیا او گوری حیات القلوب جلد نمبر 3 صفحہ نمبر 2 کے ملا باقر مجلسی دی کی بلز ہے کہ مرتبہ امامت مرتبہ پیغمبری سے بالا تر ہے چھ دا پیغمبر درجے نا دا امامت درجہ اوچتا دا معنی دارا چھ حضرت علی دا تمام پیغمبرانو نا اوچتے و حسن و حسین ہم دا تمام پیغمبرانو نا اوچتی زکا شغل خدودی امامان دی حیات القلوب مترجم اردو جلد نمبر 1 صفحہ نمبر 865 کی لکھی مطبوع امام یا کتب خانہ اغالی کی جس پیغمبر نے ولایت علی کے اقرار میں توقف کیا اسے اللہ نے عذاب میں مبتلا کر دیا وہی کم پیغمبر چی دا حضرت علی پا ولایت دا ولایت پا اقرار کی توقف کرے رہے یعنی سوچ پہ کرے رہے قبول کرے نہ دے نوہا غلا اللہ عذاب ور کرے رہے پیغمبران اللہ عذابونہ ور کرے پیغمبران معذب بھی دا زمان دا مسلمانان و ملک دے دا سے خلقو تا چکلتا کافر نہ ہوائے دا پتا باندے دا سے فتوے ہو لگی ستا طرف تا اڑو سوک دے اسلام نسبت نہ کہیں مناظرہ مصر کے حسین بخش جھاڑا صفحہ نمبر 56 کی لکھی چھ مکتبہ انوار النجف دریا خان ضلع بکر کے چاپ شہر ہے مناظرہ مصر کو نوں کتاب دے حسین بخش جھاڑا لے کلے دے صفحہ نمبر 56 کی لکھی انبیاء کی بعثت حضرت علی کی ولایت کے اقرار پر ہوئی وہی دا پیغمبران اور آلگن دا حضرت علی دا ولایت دا اقرار نباد سوی دی چھ کلا ہر پیغمبر دا حضرت علی دا ولایت اقرار کرے دے پس دا آغین ہے بیا دنیا تر آلے گلے دے طالب حسین کرپالوی اخپل کتاب خلقت نورانیہ جلد نمبر 1 صفحہ نمبر 201 کی لکھی پیغمبر حضرت علی کے در کے بہکاری ہیں پیغمبر حضرت علی کے در کے بہکاری ہیں پیغمبران دا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا در بہکاریان دی اگر ادا الفاظ امدارنگی مجموع مجالس صفحہ نمبر 29 کے لکھی 12 امام حضور صلی اللہ علیہ وسلم کے علاوہ بقیہ تمام انبیاء کے استاد ہیں وہی دولس امامان دا پیغمبر علیہ السلام نے علاوہ دا تمام انبیاء و استادان دی کلید مناظرہ کے برکت علی گوشہ نشین لکھی صفحہ نمبر 35 کے کلید مناظرہ صفحہ نمبر 35 لکھی حضور صلی اللہ علیہ وسلم کے علاوہ بقیہ تمام انبیاء اور ملائکہ حضرت علی کے ادنا غلام ہیں چھتے پیغمبر علیہ السلام نے علاوہ بقیہ تمام انبیاء اور ملائکہ سمر شدیدہ دا حضرت علی ادنا غلامان دی انوار العلمانیہ جلد نمبر 3 صفحہ نمبر 264 کی لکھی حضرت علی کی خلافت اول کا منکر کافر ہے سیدہ حضرت علی دا اول خلافت منکر کافر دے یعنی سوک چی حضرت علی اول خلیفہ نگنی نوہاگا کافر دے دا دے معنی دا شوہ چی پاکستان کی سمرہ افساران و مسلمانان و سنیان چیدی آگا طول حضرت علی سلورم خلیفہ گنی من خوال خلیفہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گنو دویم عمر رضی اللہ تعالیٰ عنہ دریم عثمان رضی اللہ تعالیٰ عنہ سلام حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا دے فتوے معنی داشوا انوار العلمانیہ جلد 3 صفحہ نمبر 264 دا دے فتوے معنی داشوا چھ تمام سنیان کافر دی دا کم افسران چھ زمن طرف توجہ نکئی اور زمن درخواست باندے غور نکئی دا شیعگانو دے کتاب پہ حوالا شیعگانو ہا ہوئے افسران پہ ہم کافر میلی
حیات القلوب مترجم جلد نمبر 3 صفحہ نمبر 10 کی لکھی مرتبہ امامت مرتبہ پیغمبری سے بالا تر ہے کہ دا امامت مرتبہ دا پیغمبر مرتبہ نہ اوچھتا دا احسن الفوائد فی شرح العقائد جلد نمبر 2 صفحہ نمبر 601 کے شیخ محمد حسین سرگودا لکھی حضرت علی کی خلافت اول کا منکر تمام انبیاء کی نبوت کا منکر ہے وہ سوک سے دا علی رضی اللہ تعالیٰ عنہ دا اول خلافت منکری یا غد تمام انبیاء و منکر دے تول سنیانو تے کافر ہوئے اصولی کافی دا شیعگانو مستند ترین کتاب دے لکہ دا سنیانو بخاری شریف فاغی کی اصولی کافی جل نمبر 1 حدیث نمبر 43 صفحہ نمبر 420 تہران کے چاپ سے ہے حاغی کی لکھے حضرت ابو بکر عمر عثمان نے حضرت علی کی امامت تر کر دینے کی وجہ سے مرتد ہو گئے وہی حضرت ابو بکر عمر اور عثمان چھے دا حضرت علی دا امامت دا تر قول پا وجہ باندے طول مرتد شوی ابو بکر عمر عثمان تا مرتد وائی اور تدا غو پا وجہ باندے یو مسلمان باندے دار سے پابندیانے لگائے چھے دا غد بچے اور دا اولادم خیال نشتا ترجمہ مقبول صفحہ نمبر 674 کی لکھی ابو بکر و عمر دونوں شیطان کے ایجنٹ تھے وہی ابو بکر و عمر دوارہ دا شیطان ایجنٹان حلیت المتعیین تعلیم کے عالم ربانی ملا محمد باقر مجلسی حلیت المتعیین شیاغاد ملا محمد باقر مجلسی کتاب دے آغی کی لکھی عورت کی فرج کو بوسا دینے میں کوئی حرج نہیں وہی دا خزے شرمگاہ قلول اس بات نشتا تفسیر عیاشی جلد نمبر 2 حدیث نمبر 36 صفحہ نمبر 84 کلی کی ابو بکر و عمر کی خلافت کا اقرار کرنا کفر ہے وہی سوچے دا ابو بکر و دا عمر خلافت منی آغا کافر دے تمام سنیانو تے کافر نہ ہوئے دا کول افسارانو تے ہم کافر نہ ہوئے انوار العمانیہ جلد نمبر 2 صفحہ نمبر 89 کلی کی فرعون حامان سے مراد ابو بکر اور عمر ہیں وہی کمزے کسی دا فرعون اور دا حامان ذکر راشی آگے نہ مراد ابو بکر اور عمر بھی مجمع المعارف صفحہ نمبر 49-50 کی لکھی امام مہدی جب آئے گا تو روض رسول پر جا کر ابو بکر اور عمر کو نکال کر سول پہ لٹکائے گا وہی امام مہدی کی کلا پیداشی نو روض رسول نہ باندے والارشی روزہ رسول نب ابو بکر و عمر رعوبا سی اور پا سلے باندے پا دار باندے بے لٹکاؤ کی مکلمات حسینیہ صفحہ نمبر 8-9 کی لکھی ابو بکر کا گوشت و پوست و خون خنزیر کے خون سے پروردہ تھا وی دا ابو بکر وخا او دا اغا پستکے او دا اغا وینا دا خنزیر وینی نا جوڑا سے ہوا کشف الاسرار کے خمینی لکھی صفحہ نمبر 119 کے حضرت عمر فاروق اصلی کافر اور زندیق تھے چھے حضرت عمر فاروق اصلی کافر اور زندیق ہوں جلاء العیون حصہ نمبر 1 صفحہ نمبر 63 کی لکھی جو آدمی حضرت عمر کے کفر میں شک کرے وہ خود کافر ہے وہی کم سڑے سے دو عمر پا کفر کی شک کئی آغا پخپلا کافر دے حق الیقین کے ملا باقر مجلسی لکھی صفحہ نمبر 509 اور 510 ابو بکر و عمر جہنم کے آخری گھڑے میں زنجیروں سے جکڑے ہوئے ہوں گے وہی ابو بکر و عمر دے جہنم پا آخری کن دیکھے وہ پا زنجیروں کی تڑلیشی ہوئی حیات القلوب جلد نمبر 1 صفحہ نمبر 72 کے ملا باقر مجلسی لکھی حیات القلوب جلد 1 صفحہ 72 جہنم میں سب سے بدترین عذاب ابو بکر اور عمر پر ہوگا جہنم کے بٹولوں نے بدترین عذاب ابو بکر اور عمر باندھی امیر مختار صفحہ نمبر 8 مرزا بشارت حسین بھی کلے کتاب دے امیر مختار میں میرے صفحہ نمبر 8 اگر جبرائیل اور میکائیل کے دل میں ابو بکر کی محبت ہوتی تو وہ بھی جہنم میں ہوتے وہی کچھرے دا جبرائیل اور دا میکائیل پر زڑکے دا ابو بکر محبت وین و حغد ہم جہنمی ادخانہ بطول دا عبدالکریم مشتاق کتاب دے شیعگان دی عبدالکریم مشتاق کراچے والے بھی کلے دے ادخانہ بطول صفحہ نمبر 47-48 حغالی کی خلفاء ثلاثہ رام چندر جی سے گٹیا لوگ تھے خلفاء ثلاثہ یعنی ابو بکر عمر عثمان رام چندر جی سے گٹیا لوگ تھے دیو ہندو طرف تے نسبت کرے اجدار ہندو نہ ہم بدتر علیہ عزباللہ
چې شیعگان زمن متعلق و زمن د صحابه کرام متعلق څه وایي. افسوس افسوس چې په نن سنیانو کې غیرت وی چې په نن سنیانو کې غیرت وی نو چې کم خلق که حقیقت وایي هغوی سره به ظلم نه کېدی. افسانه عقد ام کلثوم دا د شیعگانو عبدالکریم مشتاق کتاب دی صفحہ نمبر 9 اور 11 کی لکھی. حضرت عمر کو معاذ اللہ مصنف نے بھیج یا شیطان درندہ صف بادشاہ مکروحات والا بے حیا ظالم غاصب فاسق فاجر لعنتی لکھا ہے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ معاذ اللہ دے مصنف اور تدیریا شیطان درندہ صف بادشاہ مکرو لسنو والا بے حیا ظالم و غاصب فاسق و فاجر و لعنتی ورتلی کے لیے. افسانہ عقد ام کلثوم صفحہ نمبر 9 اور 11. نور ایمان صفحہ نمبر 75 کی لکھی. حضرت عمر بڑے بے حیا اور بے غیرت تھے نعوذ باللہ. وہ عمر فاروق دیر بے حیا اور بے غیرت ہو. اور کلید مناظرہ صفحہ نمبر 118 کی برکت علی گوشہ نشین لکھی. ابو بکر کے فضائل گوز شطر سے زیادہ وقت نہیں رکھتے. ابو بکر کے فضائل گوز شطر سے زیادہ وقت نہیں رکھتے. ڈیر افسوس تھے ڈیر افسوس تھے تو سنی افسارانو باندھے ڈیر افسوس تھے. کلید مناظرہ صفحہ نمبر 270 کی برکت علی گوشہ نشین بلوے کی لکھی. حضرت عثمان اور طلحہ کا باپ منحوس تھا. وہی دو عثمان اور طلحہ پلار منحوس والا یعوذ باللہ. وفات عثمان صفحہ نمبر 25-26 کے مرزا یوسف حسین لکھی. حضرت عثمان کافر اور منحوس تھے استغفر اللہ. وہ حضرت عثمان کافر و منحوس ہو. غلام حسین نجسی جاگیر صدق صفحہ نمبر 509 کی لکھی. حضرت ابو بکر اور مرزا غلام احمد قادیانی میں کوئی فرق نہیں. وہی کہ حضرت ابو بکر اور مرزا غلام احمد قادیانی کی ہی فرق نہ ہو. نفس خلافت بلا فصل صفحہ نمبر 226 کے غلام حسین نجفی لکھی. حضرت ابو بکر اور شیطان کا ایک ایمان تھا. وہی ابو بکر اور شیطان ایمان پخپل مابین کے برابر ہو. العیاذ باللہ. غلام حسین نجفی اور کتاب لے کر رہے نماز میں ہاتھ کھلا رکھنے کا ثبوت تارے کے صفحہ نمبر 122 کی لکھی. حضرت عمر مغیرہ بن شعبہ اور حضرت ہندہ بڑے شہوت پرست تھے. وہی حضرت عمر اور مغیرہ بن شعبہ اور حضرت ہندہ رضی اللہ تعالی عنہم وہی بڑے شہوت پرست تھے. داوی دیر شوقی خلق والا یعوذ باللہ. قول مقبول صفحہ نمبر 432 کے غلام حسین نجفی لکھی. حضرت عثمان نے حضرت ام کلثوم کو اذیت جماع سے مار ڈالا اور پھر مردہ حالت میں ہم بستری کی. وہی عثمان زمورین ام کلثوم کے پیغمبر لروا وہی آغائے پا کروالی سر امرہ کرے گا اور دے دا مرد پا حلق کے ور سرد آکار کرے ہو. علی عیاض باللہ. اگر آستا مور و خور پسی سوئی دا خوزما استا مین دو خوین دی. حقیقت فقہ حنفیہ کے صفحہ نمبر 72 کے غلام حسین نجفی لکھی. وہی ابو بکر و عمر و عثمان کی خلافت کے بارے میں جو شخص یہ عقیدہ رکھتا ہے کہ یہ خلافت حق ہے وہ عقیدہ بالکل گدے کے عزو و تناسل کی مثل ہے. وہی سوچ سے ابو بکر دو عمر و عثمان دا خلافت پر بارہ کے دا عقیدہ لاری لری کی دا خلافت حق دے. وہی دا عقیدہ بالکل دا خرو دا آلت تناسل پشاندہ یعنی دا دیر گندا عقیدہ دا علی عزو باللہ. تحفہ حنفیہ صفحہ نمبر 250 کہ اندر غلام حسین نجفی لکھی. تحفہ حنفیہ صفحہ نمبر 250 ابو بکر عمر عثمان کا نام آلت تناسل پر لکھ کر اگر ہم بستری کی جائے تو انزال نہ ہوگا. وہی کہ ابو بکر دو عمر و دو عثمان نوں تو آلت تناسل باندھے اولی کے اسی اور جا کور والا سر کروال اکڑے اسی میں انزال بنے کی گی. سہم سمون صفحہ نمبر 428 اور صفحہ نمبر 436 پورے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پسے تقریباً یو دا پاسا سل کنزل لکلی. سہم سمون صفحہ نمبر 428 نا 436 پورے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ پسے یو سل یو یعنی یو دا پاسا سل کنزلی لکلی دی. اور دائم لکلی دی کہ حضرت عمر شرابی جہنمی انبوہ کے مریض اور اپنی بیوی سے غیر فطری طریقے سے ہمدستی کرتے تھے.
کان کھول کر سنیان دا واوری دیر دا سوس خبر دا سنی قوم افسران دے دا واوری من سلم کرے بغاوت بنو امیہ اور معاویہ غلام حسین نجی کتاب دے بغاوت بنو امیہ اور معاویہ صفحہ نمبر 285 کی لکھی حضرت عثمان کی لاش تین دن کوڑے پر پڑی رہی اور ایک ٹانگ کتے لے گئے وہ دو عثمان رضی اللہ تعالیٰ نہ ہو لاش پر درو رض پورے پڑے ران باندھ پروتو اور یو خط نسپے وڑے وا شیان علی اور ان کی شان صفحہ نمبر 54 کی غلام حسین نجفی لکھی دا ڈیر ملعون مصنف تے دا ڈیر بڑے خبری لکھ لی شیان علی اور ان کی شان صفحہ نمبر 54 کی غلام حسین نجفی لکھی حضرت ابو بکر مشرق عمر منافق اور عثمان کافر تھے وہی ابو بکر مشرق ہو اور عمر منافق اور عثمان کافر ہو تنزیہ الانصاب صفحہ نمبر 77 کے غلام حسین نجفی کی حضرت عمر فاروق مشہور زانی انسان تھے وہی عمر فاروق دیر مشہور زناکار کھڑے ہو اصحاب رسول صلی اللہ علیہ وسلم کی کہانی قرآن اور حدیث کی زبانی عاشق حسین نقوی کلے رہے تو دیکھ لی کہ حضرت عمر کے باپ نے اپنی بہن سے زنا کیا جس سے عمر پیدا ہوئے وہی دو عمر پلار پلے خور سر زنا کرے واغینا عمر پیدا شے ہو وہ گورا دے خبر ہوتا فروع کافی جلد نمبر 3 سطر نمبر 16 حدیث نمبر 10 صفحہ نمبر 342 ایران کی لکھلے شہر چاپ شہر محمد بن یعقوب کو لینی کتاب دے اغلی کی نماز پڑھنے کے بعد ابو بکر عمر عثمان معاویہ عائشہ حفظہ ہندہ ام الحکم پر لعنت بھیجی جائے وہی دو مانزک قول و نباد پا ابو بکر و پا عمر و پا عثمان پا معاویہ عائشہ و حفصہ و ہندہ ام الحکم باندے دلانت ہو لے گلے شیل عیاذ باللہ روضہ کاسی جل نمبر 8 صفحہ نمبر 245 حدیث نمبر 341 کی لکھی حضور کی وفات کے بعد 3 صحابہ کے علاوہ باقی تمام صحابہ مرتد ہو گئے وہی دو پیغمبر دو وفات نباد دو درو صحابہ و نا علاوہ نور پل مرتد شیو حقیقت فقہ حنفیہ صفحہ نمبر 21 کے غلام حسین نجفیلی کی بخاری شریف مسلم شریف ابو داود یہ کتاب جھوٹ کے پلندے ہیں وہ سنیانو کتابونا بخاری شریف و مسلم شریف ابو داود دا کتابونا دا دروغو نڈکتی ہوئی من لا یحضرہ الفقیہ جلد نمبر 1 صفحہ نمبر 381 کے ابو جعفر محمد بن علی بن الحسین القمی آپ کو کلی کی تھوک سے تک کے ساتھ استنجا جائز ہے وہی دو تک سرا استنجا جائز ہے حقیقت فقہ حنفیہ صفحہ نمبر 6 کے غلام حسین نجفیلی کی حضرت عائشہ کوئی امریکن میم یا یورپین لیڈی تھی وہی عائشہ یا امریکن میما یا دو یورپیوا جنیوا الیاذ باللہ مکالمات حسینیہ صفحہ نمبر 59 کی لکھی حضرت انس بن مالک ابو ہریرہ عمر بن عاص عمر بن عاص امیر معاویہ اور عائشہ بدترین زمانہ لوگ تھے وہی انس بن مالک ابو ہریرہ عمر بن عاص امیر معاویہ اور عائشہ بدترین دو زمانے خلق ہوئی حیات القلوب جن نمبر 2 صفحہ نمبر 618 کی لکھی حضرت عباس اور عقیل ذلیل النفس اور کمزور ایمان والے تھے وہی عباس و عقیل دیر ذلیل النفس و کمزور ایمان والا خلق ہوں معاذ اللہ احسن المقابل جن نمبر 1 صفحہ نمبر 145 کے صفدر حسین نجفیلی کی حضور اکرم کی وفات کے بعد 4 صحابہ کے علاوہ باقی سب مرتد ہو گئے وہی جو پیغمبر وفات نہ بعد سالور و صحابہ و نہ علاوہ نو ٹول مرتد شیو سوستا صحابہ و پسواگانو زما و سا خور مرتا کافر ہوئی آغوی دو پارا چھوٹی دا آغا دی مزی کئی آغا دی پو سمیر عباس آغا دی پو پارا چنار کی تقریرون کئی او ما چھ صرف دم رہوئی چھ سوک زمنگ امیر معایہ تا کافر ہوئی آغا کافر دی نو پا ما باندی پتو لے جنسے کی تقریر بند شو نن یو سنی افسر دا سنیشتا چھ آغا دا غیرت تو کی او دا غیرت تحت دا زما پابندیان ختمی کی دیر دا افسوس خبر دا اللہ دی غیرتی سنیان پیدا کی احسن المقابل جل نمبر 2 صفحہ نمبر 472 کے صفدر حسین نجفیلی کی حضرت امیر معاویہ کی والدہ مشہور بدکار عورتوں میں سے تھی وہی دا امیر معاویہ مور مشہور بدکار و خزنوا حق الیقین مترجم جل نمبر 1 صفحہ نمبر 312 کی بشارت حسین لکھی عشرہ مبشرہ صحابہ میں سے حضرت علی کے علاوہ بقیہ جہنم کی نچلے طبقے میں ہوں گے وہی دا علی نے علاوہ پا عشرہ مبشرہ کے طول صحابہ بد جہنم پلان دے درجی کی تجلیات صداقت جل نمبر 1 صفحہ نمبر 111 کے شیخ محمد حسین فرگودہ
اغالی کی حضور صلی اللہ علیہ وسلم کی وفات کے بعد اکثر صحابہ مرتد ہو گئے وہی دا پیغمبر دا وفات نہ بعد اکثر صحابہ مرتد شیو مناظرہ بغداد صفحہ نمبر 100 کے حسین بخش جاڑا لکی حضرت خالد بن ولید سیف اللہ نہیں بلکہ سیف الشیطان تھے وہی خالد بن ولید سیف اللہ نہ دا اللہ تورا نہ بلکہ سیف الشیطان دا شیطان تورا ووئی نظام مصطفیٰ جلد نمبر 2 حصہ نمبر 3 صفحہ نمبر 197 کی لکھی صحابہ میں اکثریت منافقوں کی تھی وہی دا پیغمبر صحابہوں کی اکثریت دا منافقان ہو سیاست راشدہ صفحہ نمبر 195 کی علی اکبر شاہ لکھی حضرت عبد الرحمن بن عوف فرعون امت تھے وہی عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ دا امت فرعون ہو واقعہ کرتاس اور کردار عمر صفحہ نمبر 19-20 کی عبدالکریم مشتاق لکھی صحابہ احسان فراموش شیاطین نے حرص و حوث میں مبتلا حسد کی آگ میں جلنے والے انتشار پسند فتنہ فساد ڈالنے والے تھے وہی صحابہ ایک ارام کی کمودہ احسان فراموشہ شیطانان دا حرص و دا حوث کی مبتلا خلق حسد نہ ڈک پور کے دس وزدلو والا انتشار پسند فتنہ و فساد اچولو والا خلقو لکنن عمدہ صحابہ کرام و روحانی اولاد حق گو عالمان و تخلق شر پسند وائی انگارنگے ہزار تمہاری دس ہماری عبدالکریم مشتاق کتاب دے صفحہ نمبر 133 کی لکھی تمام صحابہ کو مومن تسلیم کرنا در حقیقت قرآن مجید سے کفر کرنا صحابہ کے کفر و ارتداد کا قائل نہ ہونا خدا کی تکذیب کرنا ہے وہ اس وقت چٹور صحابہ مسلمان گئی اگر پا حقیقت کی دو قرآن مجید سر کفر گئی اور صحابہ کرامو دو کفر اور دو ارتداد نہ قائل کے دل دو خدا دروغ جنوالے راضی پکی ہوئی عالم الغیب صفحہ نمبر 156 کے طالب حسین کرپالی لکھی اسلام میں سب سے پہلی جھوٹی گواہی دینے والے طلحہ اور زبیر ہیں وہی پہ اسلام کے طولنا اول دو دروغ گواہ کولو والا طلحہ اور زبیر بھی تاریخ احمدی صفحہ نمبر 219 کے نواب احمد حسین لکھی حضرت عمر بن عاص حضرت عمر بن عاص کی والدہ مکہ کی مشہور کنجری تھی الیاذ باللہ وہی دا عمر بن عاص مور دا مکہ مشہورہ کنجرے والا یعذب اللہ یزیدیت بکھلا اٹھی صفحہ نمبر 126 دا حضرت عباس کتاب لے آغا یزیدیت بکھلا اٹھی صفحہ نمبر 126 کی لکھی حضرت امیر معاویہ اپنی بہنوں سے زنا کیا کرتے تھے وہی امیر معاویہ خپل خویند سر زنا کوالا کلید مناظرہ صفحہ نمبر 402 کی برکت علی گوشہ نشین لکھی اصحاب رسول گدوں کی طرح زنا کرتے تھے وہی دا پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ و دخرو پشان زنا کوالا جگیری صدق صفحہ نمبر 361 کے غلام حسین نجسی لکھی صحابہ علت مشایخ کے مریض کے استغفراللہ تصفہ حنفیہ صفحہ نمبر 292 کے غلام حسین نجسی لکھی شیعوں کو بعض اوقات خصیتین اور آلہ تناسل پر سخت قسم کی خارش بھی ہو جاتی ہے تو کیا وہاں آپ کے صحابہ زہر پلاتے ہیں استغفراللہ خصائل معاویہ غلام حسین نجسی تو خصائل معاویہ صفحہ نمبر 34 کی لکھی معاویہ کی ماں کے چار یار تھے اس لیے سنی حق چار یار کا نعرہ لگاتے ہیں لکھی تھی تو معاویہ دا مور سلور یارانو زکر سنیان دا چار یار نعرہ لگئی اوگورا دا غسل غلام حسین نجفی خصائل معاویہ کتاب 34 نمبر صفحہ تحفہ حنفیہ 35-36 کی غلام حسین نجفی لکھی حضرت عبداللہ ابن زبیر اور عبداللہ ابن مسعود کافر و مرتد تھے عبداللہ ابن زبیر اور عبداللہ ابن مسعود بھی کافر و مرتد ہوں تنزیہ الانصاب دویمہ حصہ صفحہ نمبر 58 اور 160 اندارنگے حصہ نمبر اول کے 119 صفحہ کے غلام حسین نجفی لکھی حضرت امیر معاویہ طلحہ سعد بن ابی وقاص اور حضرت عمر بن عاص کی مائیں مکہ کی فاحش عورتیں تھیں وہی دا امیر معاویہ اور دا طلحہ اور دا سعد بن ابی وقاص اور دا حضرت عمر بن عاص میان بھی تھی دادا مکہ مشہور خراب خدی والعیاذ باللہ اثار حیدری ترجمہ تفسیر حسن عسکری دے صفحہ نمبر 557 کی دے مصنف شریف حسین دے اغالی کی کچھ ناصبی حضرت علی کی ولایت کے منکر تھے جب وہ لیٹرین میں پیشاب کرنے کے لیے گئے تو پیشاب بند ہو گیا وہ سو ناصبیان حضرت علی دے ولایت منکر شو چکل لیٹرین تلاڑو متیاز بند سے تو اعلی تناسل سے آواز آئی کہ علی کی ولایت کا اقرار کرو تب پیشاب آئے گا وہی دا اعلی تناسل نے آواز را رہے کہ علی دا ولایت اقرار ہو کا بیا بری متیاز ہوشی وگورا دخپل و اولیاء و بیزتیم کرے دا شیعگان حضرت علی ہم نمانی دا زمان دعوی دا کنی من سر دی سوک کی نہیں تحذیب الحسین جل نمبر 1
حسان دوم صفحہ نمبر 326 کے مظہر حسین سہارنپوری لکھی، حضرت علی اپنے دور میں احکام دین کی اقامت پر قدرت نہ رکھتے تھے. وہی حضرت علی اپنے دور میں احکام دین کی اقامت پر قدرت نہ رکھتے تھے، حضرت علی پخپل دور کے احکام دین کو اقامت باندھے قدرت نہ لرلو. بغاوت بنو امیہ اور معاویہ صفحہ نمبر 111 کے غلام حسین نے لکھی، حضرت علی نے عمر کی بہن سے متع کیا، وہی علی دو عمر خور سارا زنا کرے والا اعوذ باللہ. جلاء العیون حصہ اول صفحہ نمبر 194 کی ملا باقر مجلسی لیکن اندارنگی ضیاء العیون چھ جلاء العیون ترجمہ دا اغا صفحہ نمبر 211 جل نمبر 1 کی لکھی، شب زفاف حضور صلی اللہ علیہ وسلم نے فاطمہ سے فرمایا کہ جب تک میں نہ آؤں کام شروع نہ کرنا. تو پھر حضور آئے، دونوں کی ٹانگیں آپس میں دراز کی. وہ کلا شاول اس پاد حضرت علی و فاطمہ نے پیغمبر و تو فرمائل چ زنو عمر غلی علی سره کار ہونا کی. وی کلا ش علی راغه بیا د دوار په خیر کلا او کړل یاذ بالله. وګورا کلا ش پیغمبر راغه وی بیا دا شو کړل. عین الحیات صفه نمبر 5 کې نو خلق چې من کیسه اورو لکه مظهر مظهر جان جانا رحمت الله علیه لو محدث تر شه ډیر لطیف نفس سره مشهور فرمایي چې هغه دومره لطیف نفس انسان وو چه چابا گلاس یخه و کوگ باو نداره و پا سر درد که در چه دا کوگ ولی ده نیغی ولی نگدی او بستاری کسی کم دا صدر پا بستاری غوڑه دلی وی او بستاری پا صدر که بسی گنز راغ لی تاو را تاو بسی دا فاحشه تا که راغ لی ده دا بدکاره اغین عائشه وی مراد دا. القرآن المبین فی تفسیر المتین صفحه نمبر 243 که لیکی ائمت الکفر سے مراد حضرت عائشہ اور اس کے ساتھ والے صحابہ جنگ جمل والے ہیں. وہی ائمت الکفر دو کفر امامانو نہ تو قرآن کی مراد عائشہ اور داغمل گری صحابہ پہ جنگ جمل کے. تفسیر صافی جن نمبر 2 سطر نمبر 16 صفحہ نمبر 108 کی لکھی، امام مہدی جب آئے گا تو عائشہ کو زندہ کر کے کوڑے برسائے گا. وہی امام مہدی کے راشی نو عائشہ بجوندے کی دیا بولا کوڑے اور کئی زکا چاہے زنا کرے والا یعوذ باللہ. مکالمات حسینیہ صفحہ نمبر 59 تہران کے چاپ شوی کتاب دے لکھی، عائشہ انس بن مالک ابو ہریرہ عمرو بن عاص معاویہ بدترین زمانہ لوگ تھے. وہ عائشہ و انس بن مالک ابو ہریرہ عمرو بن عاص معاویہ بدترین زمانے خلقو. خصائل معاویہ صفحہ نمبر 31-32 کے غلام حسین نجفی لکھی، ام حبیبہ کی ماں زانی عورت تھی، چھے دے ام حبیبہ مور زناکارہ خزوا. بغاوت بنو امیہ اور معاویہ صفحہ 474 کے غلام حسین لکھی، عائشہ طلحہ زبیر واجب القتل تھے. وفات عثمان صفحہ نمبر 24 کے مرزا یوسف حسین لکھی، عائشہ اور حفصہ کافرہ اور جہنمی ہیں، چاہ عائشہ اور حفصہ دا کافرے و جہنمی. تحفہ حنفیہ 280 کے غلام حسین لکھی، جب عائشہ نے مردوں کو غسل کر کے دکھایا تو گیلا کپڑا جسم کے ساتھ چمٹ جانے سے رانے پستان اور سورینے نظر آئی ہوں گی. وہی کہ عائشہ کلا نارینو تا دو غسل طریقہ خودلا نو لمدے کپڑے بے پا جسم باندے خخشی ہوئی، نو نارینو بے دا غب پتنونا دا آگے تی او دا آگے کنٹی وغیر بے لیدلی علی عیاذ باللہ. تنزیح الانصاب حصہ اول صفحہ نمبر 7 کے غلام حسین نجفیلی کی، حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی بعض بیویاں ننگی سوتی تھی، وید پیغمبر خضی و بربندے ہو دکے دے. فرقہ شیعہ فرقۃ الشیعیہ تالیف ابی محمد الحسن بن موسیٰ اغالی کی، مرد کا مرد سے نکاح جائز ہے، اپنی حقیقی ماں بہن اور بیٹی سے بھی نکاح جائز ہے. اندارنگی شریعت اور شیعیت عرفان حیدری عابدی صفحہ نمبر 45 کی لکھی، حضرت عائشہ کا شریعت سے کوئی تعلق نہیں. چراغ مصطفی شرار ابو لہبی جن نمبر 1 صفحہ نمبر 67 کے اشتیاق کاظمی لکھی، حضرت عائشہ عورت تھی یا باندری. تحفہ حنفیہ صفحہ نمبر 41 غلام حسین نجفی جامعۃ المنتظر لاہور لکھی، حضرت عائشہ ناصبیہ ہو کر مری. وہ عائشہ ناصبیہ مرسوا ناصبیہ کتے اور خنزیر سے بدتر کو کہتے ہیں. حیات القلوب جلد نمبر 2 کے ملا باقر مجلسی صفحہ نمبر 594 کی لکھی، وہ سورت نور عائشہ کے کفر اور نفاق کو ظاہر کرنے کے لیے اللہ تعالی نے نازل کی. وہی چیز دا سورت نور دا عائشہ کفر اور دا منافقت ظاہر اولد پر اللہ نازل کرے دا استغفر اللہ. چراغ مصطفی شراری بول حبی جن نمبر 1 صفحہ نمبر 69 کے اشتیاق کاظمیلی کی، حضرت عائشہ اور حفظہ لومری جیسی چالات کی. وہی عائشہ اور حفظہ چی دا پیغمبر بے بیانے و زمان میان دے، وہی آغا دا لنبر نمزات چلا کے. کشف الاسرار کے خمینی لکھی صفحہ نمبر 107 کے، میں ایسے خدا کو رب نہیں مانتا
جس نے عثمان اور معاویہ جیسے بدقماشوں کو حکومت دی وہی زاغا رب رب نہ منم چا غد عثمان اور معاویہ پشان بدماشان و بدکردار و خلق تا حکومت پر کرے تحفہ حنفیہ صفحہ نمبر 270 باندے غلام حسین نجفی دا عائشہ رضی اللہ تعالی عنہا پبارکی دا سے گندہ الفاظ لکلی دی چا غا سوک پخلے نشی رائز تے نو دا ما مست نمونہ خروار یو سو حوالے دے سنی مسلمانان و افسران و پمخ کے پیش کرے چی دوی دے پخپل گریبان کی سو چکی چی آخر کا مفتی منیر شاکر پا قرم ایجنسے کے شیعگانو تا دا کافر نسبت کرے رے او دائی ویلی دی چی چاز منگ امیر معاویہ تا کافر ویلی دی لکا چی آگوی پا قرم ایجنسے کے پسند 2000 کے منگ زمن صحابہ کرام باندې کفر فتوا لگاولے وا کہ ستی تروس پورے ما ترشت دی یو افسر اور دوتا تیار نہ رہے زما کہ ستی اور دلی دی کہ ما شیعگان تا کافر ویلی دی خود شیعگان کہ ستی نہ اوری چا گوی صحابہ کرام تا کافر ویلی دی اگوی اللہ تو درو جن ویلی دی اگوی زمن مور خور عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تا کنجرے و میما او دو یو دلندن میما او کنجرے ورت ویلی دی اگا سوک نہ اوری خو من کفر کرے ایسے من گرتویلی دی شیعگان کافر دی نو زد سنی قوم افسرانو نا دا مطالبہ کوم چی کچری دا زرپ و گوشے کی غیرت او ایمان لرائی نو کم از کم ما ہیس کفر او گمراہی ندا کرے ما ہیس گناہ ندا کرے ما دا خپلو صحابہ کرامو دفاع کرے دا بلکہ ما ستاسو دفاع کرے دا زکا چی شیعگانو دا طول فتوی تاسو آورے دے چی آگوی پخپلو کتابونو کلی دی چی سوک ابو بکر او عمر او عثمان دا حضرت علی نا مخ کی خلیفہ گان گنی آغا کافر دی نو تاسو تے ان کافر ویلی دی طول مسلمانانو تے کافر ویلی دی صحابہ کرامو تے مرتد ویلی دی اور حضرت علی دا تمامو پیغمبرانو نا اوچت گن لے دے اور اندارنگیو نسل سلام دا پیغم دا حضرت علی دا ولایت منکر او معذب گن لے دے اور تمام پیغمبرانی دا خپلو اولیاؤو دا خپلو شیعگانو نا دا خپلو امامانو شاگردان گن لی دی او خپل حضرت علی رضی اللہ تعالی عنہ بھی عزت یم کرے دا د فاطمہ رضی اللہ تعالی عنہا بھی عزت یم کرے دا چلی کلی دی چی پیغمبر ورتا وی چمرا کار ور سرا ونه کی تیزو واپس را غلے نو چې بیا راغه وی بیا د خپل نه خپل لور او د خپل زوم تخې کولا او کرے افسوس دا خبرې دا ورې دلی دی دا تاسو په غوګونو باندې واوري دا په ذهن کې کینه وای شیعگان د تمام امت مسلمه دشمنان دي قران په بارکی حوالے میں در تا بیان کری چیز دی دو قرآن پا بارکی دا نظریہ دا چھے قرآن غلط کتاب دے قرآن کی صحیح خبر نشتا دوی وی چی کچر قرآن صحیح وے نزمنگ دے امامان و نمون و پکے وے دوی وی چی سورت نور دا حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا عیاذ باللہ دا بدکردارے دا سرگندولو دا پارا راغلے دے نو آخر قرآن خویلی دی چی و ازواجہو امہاتہم وَأَزْوَاجُهُمْ پیغمبر صلی اللہ علیہ وسلم کی بیویاں امت کی مائیں ہیں مائیں سید محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بے بیانے دو امت میان دی دی میان دی اللہ خود دمر غیرت کولو چویلی ہو چالا انہم ہم الصفہا الا انهم هم الصفاء ولكن لا يعلمون ويسوك زما صحابه کرام تبي وقوف وي الله فرمائي چه ام دغه خلق بي وقوف تي ام دغه خلق جناب محمد الرسول الله صلى الله عليه وسلم فرمائي واذا ظهرت الفتن والبدع وشتم اصحابي فليظهر العالم علمه فإن لم يفعل فعليه لعنة الله والملائكة والناس أجمعين فرمائی چه کلا زعب اکرام لا کنزل شروشی بدعات و فتنے زیادی شی نو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی لیو چه کلا بدعات و فتنے زیادی شی و زمان صحابہ اکرام لا کنزل شروشی نو فلیو زہر العالم و علمه بیا پکار دی چه عالم خپل علم سرگن کی و ان لم يفعل فعليه لعنة الله والملائكة والناس اجمعين و ایک کم علم سرگن کو پت پاتے شو غلے پاتے شو
نو پاغا باندے دے دا اللہ طرف نہ ہم لعنت وی دا فرشتو طرف نہ دے ہم لعنت وی او دا خلق طرف نہ دے ہم لعنت وی ام دارنگی کچری کم افسر دا صحابہ کرام و طرف داری و نکڑام او دا صحابہ کرام و دا دفاع کا ان کو ملیان و طرف داری و نکڑام نو دا تمام امت طرف نہ اگوی باندے لعنتو نہ وریگی لعنتو نام فکار دادی چه افتران دا خپل خور مور تا پوسو کی عائشہ رضی اللہ تعالی عنہا زمن خور و مور دا دا طول و مدخیان دے امیان دیدی پیغمبر علیہ الصلات و السلام دفاعو کی دا اللہ جل جلالہ متعلق آگوی بد زبانی کرے دا نو که منگ ہوئی چه دا کافر دی نو منگ دمر کفر کرے رے چه پا منگ باندے دے جنسے پا حددو کے امامت خطابت بندے او کالو نکی گی لگیا دی چی منگ در خاصونا ورکو هر افسر تا منت اوزاری کو لیکن یو افسر زمنگ طرف داری نکی او وی چی استاد پارا منگ ملکانان نشو خفکا ولی بالاخر دا خود انصاف خبره دا کم افسر چی مسلمان و سنی او زو امید لرم چی زمنگ افسران مسلمان ہو کر پا کرسی و ناستی سنی ہو کر پا کرسی و ناستی زو امید لرم چی دیبا پخپل گریبان کی سوچو کی انشاءاللہ خپل خور مور و صحابہ کرام و دفاع او پاغوی بغیرت کئی چی دا من کم سویلی دی دے با تائید کئی او پکار دارے چی من سر غیرتو کی او چی سوک من سر غیرتو کی اللہ دے دا آخرت پا سختو کی ورن پکار کی او کسوک من سر ملگرتیاو طرفداری نکئی زمن دے خیر خبرے دا برحق خبرے طرفداری نکئی نو منگ اللہ تسوال دے چی یا اللہ لکا سنگ چی منگا محتاج و حیرانی دو دوی دلاتا اللہ دے دوی ہم پا دنیا کی دا سخار و ذلیل کی و آخر دعوانا ان الحمدللہ ہر سننے کا یہ نارا ہے ہر سننے کا یہ نارا ہے سپاہ صحابت جھنڈا پیارا ہے ہر سننے کا یہ نارا ہے سپاہ صحابہ کا جھنڈا پیارا ہے اس جھنڈے تلے تم آ جاؤ جو جان سے ہم کو پیارا ہے ہر سننے کا یہ نارا ہے سپاہ صحابہ کا جھنڈا پیارا ہے اس جھنڈے تلے تم آ جاؤ جو جان سے ہم کو پیارا ہے شیعوں کو جس للکارا ہے وہ جھنڈوی قائد ہمارا ہے شیعوں کو جس للکارا ہے وہ جھنڈوی قائد ہمارا ہے جا کر جس نے کریا کریا عام کیا یہی نارا ہے اللہ اکبر محمد پیغمبر صحابہ ہے رہبر کافر کافر شیعہ کافر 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 شیعہ کافر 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 شیعہ کافر کافر شیعہ کافر ہر سننے کا یہ نارا ہے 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 سپاہ صحابہ کا جھنڈا پیارا ہے اس جھنڈے تلے تم آ جاؤ جو جان سے ہم کو پیارا ہے شیعوں کو جس للکارا ہے وہ جھنڈوی قائد ہمارا ہے جا کر جس نے شہر شہر عام کیا یہ نارا ہے اللہ اکبر محمد پیغمبر صحابہ رہبر کافر کافر شیعہ کافر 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 شیعہ کافر کافر شیعہ کافر کافر شیعہ کافر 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 سائے میں اس کے آگے تم دنیا پہ پا جاؤ گے سائے میں اس کے آگے تم دنیا پہ پا جاؤ گے شیعہ سے نجات پاؤ گے اس جھنڈے تلے تم آ جاؤ جو جان سے ہم کو پیارا ہے اپنا ہی یہی تمہارا ہے اللہ اکبر محمد پیغمبر صحابہ رہبر کافر کافر شیعہ کافر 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 شیعہ کافر سننے کا یہ نارا ہے کافر کافر شیعہ کافر کافر سننے کا یہ نارا ہے کافر کافر شیعہ کافر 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 شیعہ کافر غار و مزار کے یار ہیں ہم توجہ
عجیب جملہ ہے غار و مزار کے یار ہم نارا آنا چاہیے اگر آپ پلٹ گئے تو زندہ باد غار و مزار کے یار ہم عمر فاروق کی تلوار ہم